بي وفا آيو آ. نوڪري آهي هڪڙي ڪنهن کي ڏيان مان؟ مون کي ڏي. نه بابا نه، زبان ڪئي ٿي. ها يار، هن سان زبان ڪئي، ڪيئن ڪيان مان؟ مان زبان ڪٽي ڇڏيندوسانء. ڇو ڪٽيندي؟ ابا مون کي به ته ڏيو، اسان ووٽ رهندا آهيان. بابا اسلام آباد اچڻو ٿي يا نه؟ ها، توکي ڏيان ٿو. ها، اها سٺي ڳالهه آهي. ٻڌ، هاڻي هي ٿا ڪيون نوڪري هڪڙي، توهان ٻه ڄڻا. ٺيڪ آ. سوال جواب ٿا ڪيون، جيڪو کٽيندو ان کي نوڪري. ڳالهه ٻڌ، مون کي 16 16. مٽي مائٽي ٿا ڪيو يا؟ ها، تون پرواهه نه ڪر. ٺيڪ آ، ٺيڪ آ. بابا توهان ٻه آهيو نه؟ ها. مان سوال جواب ڪندس، جيڪو کٽيندو ان کي جيڪو آهي. بس ٺيڪ آ، مون کي به سوال ڏي. ٺيڪ آ، پهريون سوال توکان. اهو ٻڌاء پٽ، پاڻي ۾ جيڪڏهن برف وجهبي ته پاڻي ڇا ٿيندو؟ مان ٻڌايان، مان. چپ، چپ. اڳ ۾ مان، چپ. پاڻي ۾ جيڪڏهن برف وجهبي ته پاڻي ٿڌو ٿي ويندو. جواب درست آ. ڪئي ڪندي وا. نه بلڪه سروٽو وجهبو آ نه. لازمي آ برف وجهبي پاڻي، مون کان پاڻي جو پڇ، مون کان به. ها، مون کان پاڻي جو پڇ. ڏس وري به سوچي وٺ. ها، مون کان پاڻي جو، مون کان به ساڳو. چڱو ڀلا تون اهو ٻڌاء. ها. هي 2010 ۾ جيڪا ٻوڏ آئي، ها. ان ۾ ڪيترا گهر لڙهي ويا؟ پاڻي وارو سوال آ نه؟ اري هن کان پاڻي ٿڌو ٿو ڪرائين، مون کان گرم ڪراء نه. نه، پاڻي وارو مون کي ڪهڙي خبر منهنجو پيء بيلدار هو ڇا؟ بابا ٻڌاء نه پاڻي. ٻي خبر ڪانهي پئي ڪي اسان جا ٻه ڪراڙا لڙهي ويا، لڳي ٿو توهان جي گهر ۾ آيا ها. اڙي ڄٽ آ، ڄٽ پڙهيل. ها، هاڻي ٻيو سوال، هڪ پهريون غلط ٿيو. تون اهو ٻڌاء ته پٽ، اهو ڏکيو سوال اٿئي. ڏکيو آ. کٽ کي گهڻا پاوا؟ مان. بس ڪر به. مون کي اچن ٿا. کٽ کي پاوا گهڻا آهن؟ هڪ، ٻه. ڏس ڪيڏو ڏکيو آ، سوچي ويٺو. چار. ها، جواب درست آ. پنجون پاوو مون وٽ مزو هجانس. ڇو؟ يار پنج چار پاوا نه ٿيندا ته ٻار کي به خبر آهي يار اها. نه پر ڀڃي ته ويو نه. مون کان به ڪاٺ جو پڇ. وري ساڙو ٽو آ، ڪاٺ جو پڇ. ڪاٺ. ڪاٺ جو پڇائي. ڪاٺ جو پڇ. وڏو ساڙو. چڱو ڀلا اهو ٻڌاء. ها. هي جيڪو به ڪل پاڪستان ۾ ٻيلو آهي، ان جو ڪاٺ ڪٽرائين ڪو ٽوٽل ڪيترو ٿيندو؟ هن کان چار پاوا، مون کان سڄي ملڪ جو ڪاٺ. اڙي منهنجو ڪو بابو ته چيچڪا ڇٽيندو. نه پر تون ڀڃ نه، ڪاٺ وارو چئي نه. نه پر مون کان منجي ٺرا نه چئي باور نالي نه ٿي. يار هن کان تون سولا مون کان ڏکيا ٿو پڇين. نٿو اچئي نه، نٿو اچئي نه. پڙهيل ناهي، ڌاڙو ٿو هڻي. اچئي ڪونه ٿو. هاڻي ٽيون سوال آخري. ٽيون آخري آ. آخري جيڪو کٽيندو نوڪري ان جي. نوڪري ان جي. ته تون تيار ٿي. مان تيار آ صفا. هاڻي اهو ٻڌاء، هڪڙو چلهو، ان ۾ ڪاٺيون وڌيون سين، باهه ٻاري سين، باهه ٻاري سين، مٿان ديڳ رکي مٿان ديڳ رکي سين، ان ۾ جيڪو بصر وڌا، بصر وڌاسين، داڳ ڏنوسين، داڳ ڏنوسين، چانور وڌاسين، چانور وڌاسين، ٻوٽيون وڌيون، ٻوٽيون وڌيون سين. هاڻي ان کي پچايوسين، لٿو، اهو ڇا ٿيو؟ اهو ڇا ٿيو؟ اهو برياني ٿيو. نه، پڻ اهو ڪانڌپو ٿيو. اهو به هن جو سڳو چاچو هو الائي ڇا. بابا ڪنارو. توکان چانورن چانورن جو پڇ. چڱو ڀلا. ها. هاڻي هي مڻ چانورن جو ورتوسين. مڻ ڇو ٿورو گهٽائينس نه. منهنجي مرضي آ نه. ها، مڻ وڌو ورتوسين. مڻ چانورن جو ورتوسين. ها. سڄو پاچڪو هتي کنڊوڙيوسين. کنڊوڙيوسين. ان ۾ ٽوٽل داڻا گهڻا ٿيندا چانور؟ ڳڻي ٻڌاء. ڳڻي ٻڌاء. پڙهيل ئي ناهي. ڳڻي ٻڌاء نه، ڇا ٿو هن کان برياني ٺرائي، مون کان تهري ٺرائي. اڙي سڄي عمر گذري ويندي، اسان جون ڪراڙيون انڌيون ٿي وينديون ته به ڪونه ڳڻي سگهنداسين. واهه، اهو ڪهڙو سوال آهي يار، مون کان سولو پڇ نه. اهو سولو نه آهي. جڏهن به داڻا ڪيئن ڳڻبا؟ هاڻي بس توکي ٽئي جواب سوال ٽئي غلط. غلط. ٺيڪ آ پٽ، تنهنجي نوڪري پڪي. زبردست، نوڪري پڪي.